وليا وحافظا وقائدا وناصرا وذليلا وعينا حتى تسكنه ورزقته وتمتعه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا نبينا وشفيع ذنوبنا مولانا أبي القاسم محمد صلوات. أما بعد، فقد قالت حضرت بی بی سیدہ صلوات اللہ علیہا: ما رأیت اسن اللہ بیاکی فی کربلا صلوات. الہی ٹیم کا مجلس علی ہے، خصوصی الہی پرسو کروا تھا مولا جو ہتھ پسے گردن بدلت سے ابن زیاد جی دربار بخائل بھی آ ستائل بھی آ لکھائل بھی سائیں گرمی جی شدت ہے میں محسوس کیا ایک مری ونی من گرم ہر شے وسری ان دربار میں جدی میرا کیسر روم ڈٹھو نا ہاں یہ جوانا یہ ویڈیو نمبر ٹی جملہ تاں کے علی جی دی جا خطبہ جا بدھائے کرے امام صاحب شروع کرے تاں دی زحمت تمام جی غازی بھی جوان تو لگے زمار مگر مولا جی عزت و قسم ذاکر یا لکھائیندا آہن یا تا مومنن کے ڈسندا آہن مگر غازی جی ذریعے تے ہتھ رکھ رہا ہے ان ایک ایک عالم کے قرآن دے پوچھو جی کو تحقیقی ہے وڈا وڈا محققن جا کلم رک جی ہویا حرملا جن تیر ہیں سنن تیر کھاں بعد میں ایڑو نیزو ہیں انس جو غازی جا چار اٹھ تھی ہویا سر جا اے واحد غازی آ جن جو سر سائیں نیزے تے نہ ہوئے این غازی مولا نے ڈٹھائیں تھی جن بھی جنگ کئی ہوندی اکبر ڈٹھائیں تھی ان بھی جنگ کئی یار تجھے انتظار ختم کریں ہمارے ڈسو جو یہ تاں جی محبت آ مولا سا تاں روئی تھا کو ہی تیڑو زمارا سر نا تاں کے جو رون نہ تو جی ماں تاں کا دا پوچھا شان میں نے جو بچے جو سر کترو تھی نا تاں بدایا نہ ہوتی بدایا کوئی تاں ہوں
زمارا کترو بھی صحت مند بچو جے انہاں جو سر جنہیں کیسر روم دی نظر بین تو یہ ننڈڑو سر رات کرسی چھڈے کرے چے تو یزید ابن زیاد نہ جو ماں کے ماں نہ تو سڈے سگے ایو بدا ایو بھی کربلا میں کوئی ویڈیو ان دربار میں علی جی دی ایک جملو چھو ائی چویس کیر تو ابن زیاد علی جی دی اکبر مارا یہی قاسم مارا یہی مارا اے سن اللہ بے اکھی بے کربلا دس تے سین اللہ سائیں تنجے بھا سان کربلا میں چھا کیا یار مولا جی عزت و قسمہ ان کا وجیک سید مولوی کے مجلس نہیں دیوں تھوڑی بارش تھی چین تو اللہ وٹ چڑیو بیٹھو جی پورو گھر ہر شے ختم کیا مجلس رگو رون جو نالو تنا ہی نہیں سائیں کارن کپڑن پانے جو نالو تنا ہی نہیں رگو نیاز کھانے جو نالو تنا ہی نہیں دا رو دو مسائب پڑھن دا ماں رگو مولا جی عزت و قسمہ ایلو مطمئن تھی پانج جذبات کنٹرول کرے علی جی دھی ابن زیاد رسی کرے جی دھی ما رہے تو فکر بلا اللہ جمیلا جی رگو اللہ جی خوبصورت یہ خوبصوریت تکو سوا بیو زینب کے کچھ نظر آئے ہوئی کرے شوا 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 سہی یہ مجلس ہے یہ مطلب ہوندو ہے نا مجلس سن توجہ چلے جی دھی یہ حسن کیڑو جی تو کے سمجھو نہیں جی ماں جی فطرت میں آئے تو کوشش کر دیا تو پانچو بچو بچایا کربلا میں وہب جی امڑ بھی چوہے تھے وہب ماں تم جو وڑن تھوڑی لسن آئی ہے نہیں یار ماں تاں جو ممنون ہاں تاں ہنن چین دے لو رو تاں وہب صاحب کتاب رو سردار کربلا رو لکھے تو ٹری چکر وڑی کرے آئیو اماں کے زیارت دی کرے اماں کوئی مجھے سامو ٹکے کون چی دی بابا ماں تجھے وڑھن نمی سنائی ماں جیس تیس تی تو کھا رازی نتی نم جیس تی تجھے لاش کھجی اندی تمہاں سین زارہ کے موڈے کھانے جلی دی چی بینے زیاد یہ جمال ہے یہ کمال ہے این چیز ہو رجی اتوبہ کرنا سب جو سب ازادار و ماتمیہ مفقیر جو کرو چونڈو یاد کرے سکتے کدے ہونا کے تو چاہیں عزت نہ تو کریں کدے ہونا کے تو چاہیں عزت نہ تو کریں کدے کہیں وٹ تو ونے تو عزت کر کدے کہیں وٹ تو ونے تو عزت کر اللہ پان فرمائے دو ان پوری کائنات نے عزت ماں رکھی حسین جے در دیا یوں کو در ہی کرے ایسی قریب کریا ہوں ماں مگر یہ ہی پرن ہوئے ہو جگو اور حافظ قرآن پوری تحقیقی ماں فقیر جگو پرن مطالب کرا حافظ قرآن قرآن یاد دس روزے دارا نمازیا حاجیا یار نماز شب پڑھن وارو مانو
پر وہ بھی مطمئن نہ ہے سردار کربلا رہی لکھا مجلس رحمت اللہ لکھا جڑی ملو فرات تے پانی بھرنا آیو نا اج کی رات گزری وے جی پانی بھرے تو آواز آئے ہر خبر تھی پانی کہیں جو صدقو نے ماں تے جو پڑھیو او پڑھنو سجے منہ ہڈے ڈٹھیں کوئی نظر نہ آئے وڑے ہڈے ڈٹھیں کوئی نظر نہ آئے جی کوئی آواز آئے ہر گھبرا نہ پانی بھر پان پان کے مطمئن کرے وری پانی بھرن شروع وری آواز ہر ماں کہندے ویندی تھڑائی سمجھیو تو نہ کا آواز آئے سہیں ہر ماں محمد جی دھی تھی گلائیں حسین جی امڑ تھی گلائیں روئی روئی کرے جد آقا آزادی کاشے ماں باقی رکھی کنے رائی کنے کیڑو سکینہ جے بابے کے ونی مامو ڈکھاری نم روئی کرے چویستی توں رگو ہر ون حسین وٹے رگو اترو چویس ہر ماں پان نائے ماں دکھے پاسے واری ماں پان مطلیا نا مجلس رکھی نجے کرے آنا مجھے بابا تا اج جی نہیں تھی اگر سجی سال میں گناہ تھی یا تھی نا انہیں گناہن کے ذہن میں رکھن دو مولا کے چاندو پر مولا گناہگار آئیں مولا ہو رکھے بھی تو معافی دن نہیں یار ایروانی مجلس مولا حسین تائیں سلامت رکھیں وہ گڑی چوکتے مجلس پڑھنی ہوئی وہ ماں مجلس چھلے کرے بیٹھے منٹ بستا ہوں سا گالین چاہاں یہ ہی گالین بس جی تو ونت سہیں نا جو حسین والے یہ ذاکرین پڑھنا ہے نا صحیح پڑھنا ہے تو آیو نا گھر میں پہرا انقلاب ننڈڑی ننڈڑی نیانی روئی روئی کرے چنی بابا مگے تے کہ چین سالن جی نیانی وٹھی علی ایڑی جائے تے وٹھی شین مینن جو بھاو اس روئی روئی کرے تھے پہ ہر مامے جی دی انہیں نے ڈس ٹری ڈیوں گزری ہے اے ہانے تو ماں کی ماں بھی نہ تو سنے پو مامے کے چو پانی دین دی ادا کریم جی ہاں بابا ان پاک مجلس جو قسم کھنی چاہندو جے کرے تواں کے روانا جلا ماں ہرو بھرو جملو جواں مگر مولا جی عزت و قسم جے کے مقتل جو کتاب مجھے ذہن میں اور اچھا کیو ہی نہیں دھی کے جی دھی بابا چھا گیا پٹر ہی ہے کر منجا ہتھ ہی ہے پیاں بد بابا کارے تیار تھے جیون جانا اکبر جی بابے لے او منجا شیعہ ہو سنی ہے ہو حروت نماز ہوئی قرآن ہوئی ازو حسین نوز تو زندگی میں مطمئن ہوئی ہوئی کانا سے
چھڈیا چھا نفرت ما فائدو ایندی قیامت دی نبی جی سامو نہ چڑن او ایں نہ چوندے تمنا بچا پیاسا ہا او وی توں فتواں دیندو کو تے کتھے کاتھے کتھے کتھے نہ یا اچھے تو اے تاں جی محبت ہے ماں چاندے نے کہ تھوڑ مکمل کے بن سٹن کے بس ماں مصائب تے اچھا جی اور اچھے تو جی علی جی دھیرن جی خیمن جی برسان گزرے تو عباس مولا حق لے چے تو کیرا ادراج ٹائم اچھن والا تو کہ خبر نہ ہے اے بتول جی جائیں چکر اے علی جی دھیرن جی خیمن حسین روی کرے چے تو عباس جی مولا اکبر قاسم تو حسین ہی تھی تو سین زندگی جی گناہن کے گند کے چھڈے کرے اکڑو چکر سچ میں وعدو کر تو حسین سان دس تو حسین کریم کیڑو امام آ روئی کرے چے تو ونو استقبال کیو ہور جو سین جی اچے تو نہیں گردن چھکل دس بب نیر اکھن ماں جاری تس جی حسین مولا کے ڈٹھے مولا کے قدم میں کری پیو این جی کریو نو حسین مولا سینے سا لگائے روئی کرے جد اکبر جا بابو تجھ ممنون مشکورا رد اے نو رو نا مولا تو تا معافی دینی ہے او جن جی گھوڑے جی آگا ماں وطو حسین جڑو امام چیز تو ہو رہا حل تو خمام تو بچی ہے یہ مقتل وارا لکھوں گا جین وٹھی ہے علی جی دھیب انتظار نہ قسم دے امام ہے تو ماتمی ہو جو کچھ بھی ہو جو چھا بھی ہو جو جو علی جی دھی ہو رہا جڑے کے چیتی ہو رہا ایو گتا بھین روم بھی کنے بھائرن کا نالازی ہے پانچ پان سے گلا تو ہو رہا ہی ایلا کریم بس مولا حسین تانجرون قبول کر بس یہ پان ہو زخمن میں زخم تس بھرو مبارک لب مبارک زخمی یہ گھوڑے جی واگ کھا وٹھی کرے اچھے تو کیڑی جائے تے مگے شہزاد مولا علی سگر جے مصائب لا چت تے مقدمے طور تے بیٹھے ما چاندو اکبر جے بابے جا جملہ بدو چھو تو مناسبت بھی ہن جی ہے اولی ورا ای جی زخمی حالت ما چے تو زمارا کتھی آیو پہریوں پہریوں اصحاب جے خیمن میں آیو روئی روئی کرے جے تو این الزہوئے این حبیب او مجھا حبیب کا لے مجھا سوئے کا لے ماں تا تاں کے سوار بھی کیو ماں تا تاں جو لاشوں بھی کھڑی ہیں ایو بتایو سکینہ جے بابے جی لاش کیر کھڑا بڑی اچھے تو بڑی کیڑے خیمے میں آئے جے میں پٹ بیٹھا ہوں روئی روئی کرے چھے تو اکبر ہے تھوکے تو برشی لگی تبھی تو ماں کڑی مائن قاسم تجھا ٹکڑا بھی تو ماں میڑیا مائن او کادے آؤ مجا دلے رو جنی مل علی جی دھین تھی نا تو متا مجھے حسین خیمن میں مری بنے
ويجو اچي ڪري ڪلسوم کي چيدي حچو جي ڪري اج غازي ناهي ته اسان جو سوار ڪيو حسرت حاضر استعبتو بالبلا زينب اگر پانجي چادر آنے غازي اکھاں پو بچائے سگیں تھی تب بچا جا نتحانے تنجي چادر بچا دائن مولا تانجي زندگي جا گناہ معاف فرمائے مولا تانجي گناہ معاف فرمائے سائیں کھڑو رلو بھاو شاید پڑھیو بھاو پڑھیو مجھا پہریا شام تھڑنے ماری روئی ویندو بس بگے مولا جی عزت و قسما ما مقدل میں انہیں فارسی کی کتاب مجھے سامو گزری جیڑی ملو اٹھا ویارے ہنے زلجنہ بھی ہندی علم بھی ہندو جی اٹھا ویارے ہک ہک بی بی اٹھا تے سوار تھی مقدل وارو لکھے تو کو ٹیم ایرو آئیو جو شمر شاہ کے چودھاری اٹھن جے انہیں تازیانو کھنی کرے کیکھی گولی دو تو دے عمر بن سعد پوچھا تو کرے کیکھے تو بولی دو تے ہی روایت زین بچیا ترے تاگیا دیو کہیں تو نا جی کیکھے تو بولی دو تے جی سب آئین چین سالان جی حسین جی سکینہ نبی ہی لانتی چے تو ما بولی دو بولی دو اتنے آئیم جے جائے تے حسین علی اصغر جی قبر اٹھائی ما سکینہ کے چو جک تو نا لاندی اپا تو کے تازیہ نا آئے لو نا جائیں کہ آج جگر پیارو آج جائیں کہ آج حسین مولا پیارو ہوئے روئے کہ جو انتظار نہ کرے سہیں آخری مہمان اتس آخری سب مری اس کوئی بھی حسین جو بچوں کو نے خبر نہ ہے تو کہ جے انتظار میں آپ کے مولا جی عزت و قسم کا تھا زینب جو ویرد آج ان کا تو سکینہ جو ویرد آج جی حل روئی کرے جو دی ہے اتنیو تو مستور وٹھو تو ونی اگر ماں ہکڑی نالا نوشا جی بانو جی ماں اکبر کے برشی آئی تیتے بھی حسین اترو نربو قاسم جا ٹکرا میرے ہی اینا ویر نہ کہے جی تینی ملو ویر کہے تو جڑی دیل سامو بیٹھی ریس جڑی ملو ماں تو کھے جماعت آئی حسین روئی کرے جو دو واہ گل بتا جی لگے یہ تو تو حسین کے گھنی پیاری ہاں نہ اکبر پیارو تس جیسی تو نہ حلن دیئے تیسی شام کافلو نہ رکھی بولا تاہی رو میں قبول کرے نہ سائی کڑی بودھن آجو جی ہنے قبر دے مدھا میٹھیاں روئی کرے جیتی اصغر شال مہینن جو آب یہ اممہ کو بغیر سمت ہو کونے یار جائیں گے شان مہینن جا بچہ دوار دینا ہوں گا وہ اممہ کو بغیر سمت آنا ہے روئی کرے جیتی تا حلی آبی دو جنگل میں جری ملے اصغر کے بہو تھی دو میں روئی کرے جانی ماں اصغر خبر آئینا اممہ ربا مگر زنجیر پاہ ویا سکینہ جو تجھے مہاں ویٹی واہ بھئی واہ روئی کرے جدی تاہلے آوی دو مہاں سکرے جے مطا مہاں بنجی کرے انہیں سینے سا لگائے کرے روئی کرے جدی مہاں سکرے گھبرا ہے دو
بس چھڈیو ننڈے پکھی دے گل تے چھری ہلیندے ڈٹھی رہو مگر مولا جی عزت و قسمہ جنی مل زاری یا طاقت ختم تھی ونیس پوئے وری وات کھولی دو وری بند کندو وری کھولی دو یار مطل وارا لکھے دو لکھ نبی لکھے دو جنی مل آسگر دے تیر لگو نا جنی مل طاقت ختم تیس نہ آنے پیر تو ہلائے نہ ہتھ تو ہلائے ہر وات کھولے دو ہر بند تھے مولا تانی زندگی یا گناہ معاف فرمائے بس آخری گرمی آئی لائی بس آخری آخری جملہ دعا اولی وار رباب سائن کے اللہ پر بچا دے پڑھا ایک پٹر نہیں سی جے جی عمر چھ مہینہ آئی ایک دیر نہیں جی عمر چار سال آئی نہ تو نہ رو دے ماں مکھے خبر آنا تو چھاتو بدن چاہیں کترو مارا کترو زخمی کس بس اترو بد علی اصغر جے گلے کا ہرمل جو تیر بنو ائی سکینہ جے رخسارن کو شمر جا ہتھ ونا ارے ایوب کا مولا جی عزتوں کا سبھو کو لام جی نہ رو سرخو اگر ہت بھی بازار میں زوال کہنی دھی کے جماعت ہڑن وہ جھیڑا تھی پندان اور روئی کرے چاہتا بی ماں پانجے بابے کے سدے جا زوار جے بابو نہ ہو جیس روئی کرے چاہتا چاچے کے سدے جا جے چاچو بھی نہ ہو جیس روئی کرے چاہتا مکھے اللہ بھائی ابھی نہ ماں پانجے بابے کے سدے جا رکھ مجھے ماتھے دے قرآن ہی ٹائم آ جنی ملے سب حلی آوے آ جنی ملے شمیر آو پیری جماعت ہی بابو حسین ہی آدھاس ڈٹھائیں بابے جو بھی کٹیل سارا بی جماعت لگا سا اللہ منوارو گازی یاد آیا سا ڈٹھائیں تا چاچے جو بھی کٹیل آزون یار جے کھے زوار اللہ بین رو نیو ہے بین رو تے ودا مار ہوں دا مگے مولا جی عزت و قسمہ تی جماعت آیا ہی سا اکبر یاد آئے لٹھی اکبر جن سینے میں برشی آ رکھ مجھے متھے دے قرآن سکین آگ تے پانا بدھی روئی کرے جدی جترو مالو تھی مار واہ بھائی واہ واہ بھائی واہ بس آگیا سید شیرازین پھٹے مہت سال پڑھنو سید علی اصغر مولا جو نیاز بھی نرال ہوتی دو سبیل بھی نرالی دی دیا سیدن جی حویلی ہو دیا جگہ جگہ سیدہ مکھے معاف کر جو سیدن جی مرکزی ہوتا حویلی کھا وہ مولا جو نکل دو جھولو وہ ماں گریب پڑھن دو مسائب وہ بی بی اچھا کر جو ننڈن ننڈن بچن کے پیالا لی دی انہوں کھیر جہاں موکلا جی عزتوں کا سما موکے مولا حسین جو کا سما وہ ننڈڑا ننڈڑا پیالا کھڑی کرے چھائیں جی روئے جھولے جے متھا رکھی کرے روئی کرے کہنے ہیں ماں کو گھریا ہی نہ ملے ہی نہ بس
أنا تير لغاس هم أبا مكان نرون دو أول جنك الله بچا دينا نا ما كنكي نا چانم تو تو ماتم کر نا اج دين نا هن ما نا چانم حسائن جي خون جو قسم جنا اني خائن هاني هاني عمل كيون خمين جي باہر ہوں آئو روئی کر جدو سگر جي کھنی منيا يو مرے نا مرے متما اس تين بدن آئنا خطیبن کو ذاکر لنا مكينا الله میں غازي جو قسم کھنی چاندو موتبر ترین وقت جي روایتا جيني ملت لٹھو نا تو حسین باہر روئے تو تلا کھنی ونیا ربا مطا مرے اللہ نہ مرے پانجو پان سا ما جو حسن رسجن پانجو پان سا کالائی کرے چتی ربا ماوان کھنی اچھے روئے جانا يا ريتك ما لك بس روني كان حسين بابا جي سان بس خيمه ۾ وئي خيمه ۾ وني ڪري ڏس جو ماري ان ابا جو ٿورو ڪپڙو پري ڪئي نا چو ما تي دعا گرام بس ما ممبر ڇڏيا چو ما ڇڏيا مگر مولا جي عزت و قسم آهي هي ما ڏسا ٿو نا سڀ يڪو گرمي آهي الهي شدت آهي روئي روئي کرے چت يسگر لال جي ننڈي اولاد جي ساتھ او کي هي نہ ماريا يار کي جلوس ما پان ڏٺو رات اصغر مولا جو جھولو بڑا من کيو مومن ياري ننڈڑا ننڈڑا چولا کھڑی آيو ان مومن ان کو پوچھو اے چولا کا دیکھن روئي کرے چاہتے ہو متا رباب راضی تھی پوے واہ بھائی واہ بھائی نا بدھنا جو بدھنا جو حسين مولا روئي کرے تے تو رباب ما اکیلو آ کربلا میں کم پر مولا دکھو مکے دے سولو تو سنبھال مولا روئي کرے چوے تو قبر کھوٹیا یا اصغر سنبھالیا مولا تاں روئن قبول کرے مولا مولا نا ما پڑھندو ورو رباب سائن روئي کرے چتي مولا تلوار مکھے دے مولا ما جانا یا قبر جانے ورو حسین مولا روئي کرے چے تو جے قبر تو کو کھوٹایا اے چوندا ایڈو کرے وتھی جو مائل کو قبر کھوٹائی ورو قبر کھوٹی وئی کئی کائنات میں ما دکھارے جے کا پٹ کے دفنا ہے سوار ہکڑے پاسے گا پی بیٹھو بے پاسے گا ماں ننڈڑا پیر لگا ماں دسدی رہی ہے گولے نٹی آئی ماں دسدی رہی جے کے ہلمل تائیں نہ اور نہ یہ چارے تے مٹی آئی روئی مولا تو جان تجھو سگر جانے